alaikum wa rahmatullahi wa barakatuh. نكملو la correction de l'examen de 2014-2015. Donc, on a ici l'exercice 2. On souhaite faire une simulation du vide des cellules. Donc, faire simulation du vide des cellules. Ok. Donc, la structure utilisée est une grille tableau à deux dimensions. Donc, dans laquelle les cases peuvent prendre les valeurs 0 ou 1. Ça veut dire quoi? حنا اش غنديرو؟ عندنا لي سيلول هما الخلايا، غنهزو دوك الخلايا غنديرو السيمولاسيون ديال لا في ديالهم. كومون خصنا نغوبريزونتيو السيلول افيك واحد الكغي اللي فيها اللي هي واحد طابلو ا دو ديمونسيون. دونك هنا سي اون سيلول، هنا سي اون سيلول، سي اون سيلول et ainsi de suite. اوكي. دونك سي ان انصومبل دو سيلول تنجمعوهم، وكل سيلول تنقولوا باللي هذيك لا سيلول بون اي فيفونت الا كان فيها ان. اوكي. ولا تنقولوا باللي لا سيلول اي مورت الا كان فيها ان. المهم الا لا سيلول الا كانت سا سي اون سيلول، سي اون سيلول انسي سويت سي بيان. الا كان بالنسبه لا سيلول اسكو سي سا تو سا اي لا سيلول، دونك هنا هادي غنعتبروها باللي واحد البارتي ديال لا سيلول، واحد البارتي ديال لا سيلول، هادي واحد البارتي ديال لا سيلول اي انسي سويت. دونك حنا ما شغلناش في داك الشيء ديال البيولوجي، حنا غير نفهموا اش باغيين نديرو. دونك حنا اش باغيين نديرو سي كو غنديرو عندنا واحد طابلو ا دو ديمونسيون اللي هو الكغي ديالنا. اش خصنا نديرو بهاد الكغي؟ خصنا نعمروها بزيرو اي ان، و ابري سا نديرو لي تريتمون اللي غيسولونا عليهم صافي. دونك هذاك الطابلو ا دو ديمونسيون غيكون فيه دي 0 et des 1. Voilà. Donc à chaque étape, on calcule la nouvelle valeur de chacune des cases en fonction des valeurs des cases voisines. Donc les cases voisines d'une case étant se trouvant de part et d'autre part de cette case sur la même ligne ou sur la même colonne. Donc ce qu'il dit c'est que pour chaque cellule, par exemple, il a de la cellule, et là, il a les voisins ديالها. هو الvoisin الأول، voisin الثاني، voisin الثالث، voisin الرابع. Donc, étant celles se trouvant de part et d'autre part, bon, de part et d'autre de cette case sur la même ligne, comme ça, sur la même ligne, et sur la même colonne. Donc pas en diagonale. يعني ما غناخدوش هذا ما ناخدوش هذا ما ناخدوش هذا ما ناخدوش هذا، seulement هادو اللي كاينين في les lignes et les colonnes. Donc عندنا ici des règles. On va revenir sur هاد les règles ملي نوصلوا للكيستيون ديالهم. Donc pour éviter les cas particuliers des cases se trouvant en périphérie de la grille, on considérera que le tableau possède une bordure remplie de zéro. Donc حنا اش غنديرو بالنسبه لهاد لا سيلول؟ لا سيلول سي صا، لا سيلول سي هاد البارتي. اوكي، سي صا لا سيلول نتاعنا، هادشي اللي كاين لداخل. حنا اش غنديرو؟ غنزيدو هاد لي بوردور بور ايفيتي لي كا بارتيكولير. سي كوا البارتيكولير؟ مثلا ملي نبغيو نجبدو لهاد الفوازان، دونك اش تيوقع الا ما زدناش هاد لي بوردور؟ ما عندناش اسباس. غنمشيو باغ اكزومبل هنا ما عندنا والو، دونك سي فيد. دونك غيكون عندنا واحد ايرور. دونك خرجنا من سميتو من لانترفال ديال الماتريس ولا ديال طابلو ا دو ديمونسيون. دونك خرجنا من لانترفال ديال لي زانديس، صافي تيوقع واحد ايرور. بور ايفيتي هاد الشيء تنزيدو هاد لي بوردور. دونك غنزيدو هاد الشيء على السيلول. Donc c'est ça la périphérie de la grille. Ok, c'est-à-dire les éléments au bord. Donc تنزيدو هاد البارتي à 0. Ouais. Donc dans la figure représentée ci-dessus, la case à l'intersection de la deuxième ligne, c'est ça la deuxième ligne. Ok. De la deuxième ligne et de la troisième colonne, celle-là. Donc à trois voisins à 1. Donc il a حسبتي هادي، لا حسبتي شحال من فوازان ان اللي عندها 1 2 3. دونك سي سا سكيل زون دي بالنسبه لتماك. نمشيو دابا للكيستيون. قال لك
question l'oul, on souhaite pouvoir visualiser l'évolution de la grille. Écrivez en fonction un prime qui affiche le contenu de la grille. Ok? On souhaite pouvoir visualiser l'évolution de la grille. Écrivez en fonction un prime qui affiche le contenu de la grille. Donc اش خاصك دير؟ بغينا حنا غير نبقاو نافيشيو هاد لا غري غتكون عندنا في الميموار نبغيو نافيشيو. دونك tu vas faire le choix. Soit tu vas afficher la totalité de la grille, soit tu vas afficher seulement هادشي اللي كاين لداخل. اوكي انت دير اللي عجبك. دونك امبريم هي واحد لا فونكسيون كيس كيل فا بروندر. بالنسبه لي بارامتر خصك تعطيها هاد الكغي ياك، وخصك تعطيها بون هاد لي ديمونسيون نتاعها. باغ اكزومبل ان نسبوزيو حنا بلي راه كاري. اوكي وهنا سي ان. دونك nombre de lignes nombre de colonnes c'est n. دونك خصك تعطي هاد لي دو وتافيشي. كومون اون افيشيو؟ كنافيشيو دي ماتريس، كنديرو الباركور، تنفيكسيو لا لين وتنبقاو نافيشيو شاك اليمون دو كولون، نمشيو لا لين الثانيه نافيشيو شاك اليمون دو كولون ainsi de suite. Donc c'est simple je pense. Bon c'est ça la fonction imprime. Donc la fonction imprime de la grille on a in parce que c'est une matrice carrée. On a la grille donc on affiche. Je pense déjà le code est simple parce que ce qu'on fait c'est qu'on parcourt la matrice et pour chaque élément on l'affiche. L'installer la ligne affiche au retour à la ligne et c'est tout. Donc derrière pour dire fin qu'on a fini هادشي زدتو. Bon c'est ça بالنسبه لهاد الكيستيون. j'aime subscribe. ما تبخلوش علينا bon j'aime واحد subscribe et partagez avec vos amis. Bon courage tout le monde. نتلاقاو في الفيديو الجاي نديرو الكيستيون الجايه.